درود حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات طیبہ دے اتے۔ حمد و صلوٰۃ توں بعد دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ایں پاکیزہ محفل جیڑھی بھائی اللہ ݙتے اور انہاں دے بھراویں سجیے، اللہ سئیں اپݨی بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ آمین۔ زور دا آکھو نا۔ اللہ کریم تہاݙا ٹر آوݨ، ساݙا اتھاں ٻہݨ اپݨی بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ حضرات محترم، ماشاءاللہ، اللہ کریم دا وعدہ ہے، جیویں کریم رب نے فرمایا نا، "ورفعنا لک ذکرک"، میݙا ماہیا تیݙا ذکر میں بلند کریساں۔ محبوب دا ذکر بلند تھیندا ہے، تھیندا پئے، قیامت تک تھیسی۔ کیوں جو حضور دے عاشق جو ہن، سبحان اللہ، آقا دے دیوانے جو ہن، کوئی کہیں دے عشق اچ مبتلا ہے، کوئی کہیں دی محبت اچ مبتلا ہے۔ مبارک ہووی توں حضور دی محبت اچ ٻیٹھیں۔ سبحان اللہ۔ حضرات محترم، جتھاں وی محفل ہووے نا، ہک تاں مہربانی، میں پہلے وی کجھ عرض کر ڳیاں، دوبارہ وی اگر ہک میں نسخہ تہاکوں ݙسیندا پیاں۔ سیاݨے آہدن بلوچ کہیں کوں ݙسیندے نہیں ہوندے، خاص طور میں بالاچاݨی تھی تے ݙسیندا پیاں تہاکوں۔ حضور دے میلاد دی محفل ہووے نا سئیں، مرشد کریم ٻیٹھن، 1 گھنٹہ حضور دے عاشقیں کوں ٻلہاؤ، 1 گھنٹے توں بعد انہیں کوں لنگر کھوا تے روانہ فرما ݙیو۔ ٹھیک ہے نا؟ اے 2، 2، 3، 3 گھنٹے عوام کوں ٻلہا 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 چاہ والی ٹھر ڳئے تے لنگر